جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ دعا ہے اللہ تعالیٰ دے حضور کہ اللہ تعالیٰ تمام لواحقین کوں صبر جمیل اور صبر جمیل دا بدلہ اللہ تعالیٰ اجر جزیل عطا فرما۔ دعا ہے اللہ تعالیٰ دے حضور کہ اللہ تعالیٰ انہیں کوں قبر دے اندر اپݨے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک کچہری عطا فرماوے، حضور دی زیارت، صحبت اور معیت عطا فرماوے۔ دعا ہے اللہ تعالیٰ دے حضور کہ اللہ تعالیٰ انہاں کوں حضرت حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما دی پاک کچہری عطا فرماوے۔ دوستو، وقت دی قلت وی ہے، چند ڳالھیں تہاݙے گوش گزار کریساں کہ اللہ رب العزت نے ارشاد فرمائے، فرمایا، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی ہن، عرض کیتے نے اللہ دے حضور، اے مولا، توں مرݨ کنوں بعد دوبارہ زندگی کیویں عطا کریسیں؟ عقیدہ ہے نا ساݙا کہ مرݨ کنوں بعد اساں ولا اٹھݨے، ایکوں عقیدہ آخرت آہدن۔ سوال کرݨ والے اللہ دے نبی، جلیل القدر نبی، اور او وی جد امجد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جنہاں دا لقب خلیل ہے۔ فرمایا، اے میرا مولا، توں مرݨ کنوں بعد دوبارہ زندہ کیویں کریسیں؟ فرمایا، اے میرا خلیل، کیا تیکوں شک ہے ایں ڳالھ تے جیڑھا ہک دفعہ پیدا کریندے، او ݙوجھے دفعہ پیدا نہیں کر سڳدا؟ فرمایا، اے خلیل، کیوں سوال کریندیں؟ فرمایا، بَلَىٰ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي، مولا، ایں واسطے کہ تاکہ میرا دل مطمئن تھی ونڄے، دل دے اطمینان واسطے، دل دی تسلی واسطے میں ݙیکھݨا چاہنداں کہ قیامت والی ݙینہوار توں مرݨ والے کوں زندہ کیویں کریسیں؟ اللہ تعالیٰ نے فرمایا، اچھا، ول توں ݙیہدیں نا، تاں ول ایں کر، فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ۔ قرآن فرمیندے، اللہ تعالیٰ نے فرمایا، اے میرا خلیل، چار پرندے پکڑ، چار پرندے کوں پکڑ کے انہیں کوں اپݨے نال مانوس کر، مانوس کرݨ توں بعد انہاں کوں ذبح کر، ذبح کرݨ توں بعد انہیں دا گوشت علیحدہ کر، انہیں دے پر علیحدہ کر، گوشت علیحدہ کرݨ توں بعد چاریں پرندے دا گوشت کٹھے رکھ کے انہیں کوں قیمہ کر، قیمہ کر کے تھوڑا تھوڑا جز بݨا کے ونڄ پہاڑ دے اتے رکھ کے آ۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دا خلیل، پرندے مانوس کیتے نے، چار پرندے مانوس ہو ڳئے۔ فرمایا، مولا ہݨ؟ فرمایا، ہݨ انہیں کوں ذبح کر۔ ذبح ہو ڳئے۔ فرمایا، مولا ہݨ کیا کراں؟ فرمایا، ہݨ انہیں کوں قیمہ بݨا۔ مولا ہݨ؟ فرمایا، انہیں دے تھوڑے تھوڑے ٹکڑے چا کے پہاڑیں تے رکھ۔ فرمایا، مولا ہݨ؟ رکھ گھدے می۔ فرمایا، ہݨ انہیں کوں سݙ، تیݙے سݙݨ اچ لوڑ ہو، تیݙے سݙݨ اچ دیر ہو سڳدی ہے، مگر انہیں دے آوݨ اچ دیر نہیں ہو سڳدی۔ ݙیکھ میں کیویں مردیاں کوں زندہ کرینداں۔ حضرت ابراہیم علیہ السلام رکھ کے آئے، دور کھڑے تھی ڳئے، سݙیو نے انہیں کوں، جیویں جو سݙیندے پئے ہن نا، انہیں دے سݙݨ اچ دیر ہئی۔ فرمایا، پرندے آپس وچ گوشت ملدا ڳئے، پر لڳدے ڳئے، اݙ کے حضرت ابراہیم خلیل دے قدم وچ آئے کھڑے ہن۔ فرمایا، اے میرا خلیل۔ جی رب قدیر۔ فرمایا، ݙٹھائیں ایویں مردے کوں میں زندہ کریساں۔ ایویں مردے کوں میں زندہ کریساں۔ ہݨ ایندے کوں ہک نکتہ جیڑھا علماء کرام اور مفسرین و محدثین بیان فرمیندن نا، او بڑا خاص نکتہ ہے۔ او نکتہ اے ہے کہ مرݨ کنوں بعد جیں ویلے بندہ فوت تھی ویندے نا، اللہ تعالیٰ انہیں کوں قوت گویائی، قوت سماعت عطا فرما ݙیندے، سݨدے۔ ایں واسطے ساݙا عقیدہ ہے کہ جیں ویلے کوئی بندہ فوت تھی ونڄے نا، انہیں دے قبرستان ڳئے کرو۔ جیویں جو ویسو نا قبرستان، او جیڑھا کجھ پڑھسو، بلکہ قبر والا بندہ تہاکوں سنڄاݨ ہی گھندے، جیڑھا کجھ پڑھدے وے تہاݙا سݨ ہی گھندے۔ اے عقیدہ ہے۔ اے سماع موتیٰ، یعنی موتیٰ سݨدن، مرݨ والے سݨدن۔ اتھوں ایں آیہ کریمہ کنوں ہک دلیل بݨدی ہے، او اے ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ دور کھڑ کے سݙے نے انہیں کوں۔ اگر سݨن نہ ہا تاں آپ دی خدمت وچ آون کیویں ہا؟ پتہ لڳا اللہ تعالیٰ نے قوت سماعت عطا فرمائی ہے۔ اݙوں او سݨدے پئے ہن، آپ دے سݙݨ دی دیر ہئی، انہیں دے آپ دے قدمیں وچ آوݨ دی دیر نہ ہئی۔ فرمایا، ایویں میں مردیاں کوں زندہ کراں۔ سݨݨ دی طاقت رکھیندن۔ ٻئی دلیل، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ہن، بڑے جلیل القدر نبی ہن، اور معجزے تساں آپ ڄاݨدے وے، علماء کنوں سݨے وے۔ معجزے ہن کہ آپ مٹی دے پرندے بݨاون، اللہ دے حکم نال پھونک جو مارن نا، او زندہ تھی کے اݙی ونڄن۔ اے حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے۔ کوڑھی دا مریض ہے، ہتھ پھیرن ٹھیک تھی ڳئے، مادر زاد اندھا ہے، ہتھ پھیرن ٹھیک کر ݙیندن۔ ٻیا حضرت عیسیٰ دا ہک معجزہ ہے، او کیا ہے؟ او ہے مردے کوں زندہ کریندے ہن۔ کوئی اختلاف کائنی کہیں مسلک دا ایں ڳالھ دے اتے کہ آپ مردیاں کوں زندہ کریندے ہن۔ جیں ویلے جو کوئی مردہ آوے ہا نا، ہک روایت دے وچ حدیث پاک وچ ہے، آپ کھڑے ہن، ہک بندہ دوڑ کے آئے، اے اللہ دا نبی، جی، آپ دا لقب ہے روح اللہ، حضرت عیسیٰ روح اللہ، اللہ دے حکم نال روح واپس لوٹا ݙیندے ہن۔ فرمایا، اے فلانا بندہ فوت تھی ڳئے۔ فرمایا، اچھا، نزدیک جو ڳئے نا، فرمایا، قم بإذن اللہ، آپ دے قم بإذن اللہ آکھݨ دی دیر ہئی، چاتی جو ویندے ہن نا جنازے کوں، اتھائیں مرݨ والا بندہ زندہ تھی ڳئے۔ مردیاں کوں زندہ کریندے ہن۔ کون؟ حضرت عیسیٰ علیہ السلام۔ ہک بندہ ہے، حضور، تساں تاں مردے ہن، جیڑھا تازہ فوت تھیا ہووے، اوکوں زندہ کریندے وے۔ تے جیڑھا کوئی کئی ہزار سال دا مردہ ہووے، کیا انہیں کوں زندہ کریندے وے؟ فرمایا، ہاں، اے اللہ تعالیٰ نے میرے کوں طاقت عطا فرمائی ہے، کوئی جیویں جیا، کوئی جتنے سالیں دا فوت تھی چکیا ہووے، میرے کوں اللہ تعالیٰ نے طاقت عطا فرمائی ہے، میں اوندی قبر تے ونڄ کے جیں ویلے آکھساں نا، قم بإذن اللہ، میرے قم بإذن اللہ آکھݨ دی دیر ہے، اللہ تعالیٰ روح لوٹا ݙیندے، انہیں کوں زندہ فرما ݙیندے۔ بندہ زندہ تھی ویندے۔ اچھا، کیویں سئیں؟ حضرت نوح علیہ السلام دے ترے پتر ہن، ترے۔ ہک دا ناں سام، ٻئے دا ناں حام تے ٻئے دا ناں یافث۔ اے سام دی اولاد ٹوٹل جتنے ترک ہن نا، اے سارے ترک سام دی اولاد وچوں ہن، اور باقی جتنی مخلوق ہے، اے ساری حام دی اولاد وچوں ہے، اور یافث دی اولاد وچوں۔ اے سݨیا ہوسی علماء کرام کنوں، ہک قوم نکلسی جی، قوم دا ناں ہوسی یاجوج ماجوج۔ اے قوم حضرت نوح علیہ السلام دے پتر یافث دی اولاد وچوں ہے۔ اے قیامت والے ݙینہوار نکلسن۔ یافث دی اولاد وچوں اے قوم نکلسی۔ ترائے پتر، انہیں وچوں ہک جیندا ناں ہے سام بن نوح، کئی ہزار سال تھی ڳئے فوت تھئے ہوئے۔ فرمایا، اچھا، ݙیکھو اللہ تعالیٰ نے میرے کوں کیسی قوت عطا فرمائی ہے۔ آپ ڳئے سام بن نوح دی قبر دے اُتے، کون؟ حضرت عیسیٰ علیہ السلام۔ فرمایا نے، قم بإذن اللہ، آپ دے آکھݨ دی دیر ہئی، سام اپݨی قبر چوں اٹھی کے زندہ تھی ڳئے۔ فرمائے نے، اے اللہ تعالیٰ نے میرے کوں طاقت عطا فرمائی ہے۔ ہݨ علماء فرمیندن، فرمیندے ہن، قم بإذن اللہ، کھڑا تھی اللہ دے حکم نال۔ پتہ لڳا مرݨ والا سݨدا ہا، سݨ کے قبر وچ اوندی روح لوٹائی ویندی ہئی، قبر وچ روح واپس تھیوے ہا، سݨ کے زندہ تھی کھڑدا۔ پتہ لڳا مرݨ والا سݨدے، سݨدے مرݨ والا۔ حضرت